مڑادار چاروکاں، چونکہ کیچ ءَ بجلی ءِ حوالہ ءَ یا مکران ءِ ایدگہ دمگاں کیسکو ءُ پولیس حکام کہ استیں ناروائی سلوک ءِ خلاف ءَ یک نیمگے لین ءِ بیجاریں لوڈ شیڈنگ، انچو کہ مند ءَ تمپ ءَ گوستگیں بازیں روچاں احتجاج بوگ ءَ، دومی نیمگ ءَ ما گندگ ءَ ایں کہ غیر قانونی کنکشن ءِ نام ءَ یا بجلی ءِ دزی ءِ نام ءِ سرا مھلوک کہ استیں آ تنگ کنگ بوگ ءَ۔ تو ما مروچی کوشش کتا کہ سیف اللہ بادینی صاحب آ ایکسین کیسکو ایں، آئی ءَ بزوری، آئی ءِ موقف دیما بیت، چونکہ آئی ءَ وھد نہ داتا۔ تو اے حوالہ ما گندیں گوستگیں چیزے روچ ءَ پیسر نیشنل پارٹی ءِ نیمگا یک احتجاجے کنگ بوتا بجلی ءِ دزی ءِ نام ءِ سرا کیسکو اور پولیس ءِ غیر مناسب رویہ ءِ خلاف ءَ۔ تو ہمے حوالہ گپ تران کنگا ایں، مئے گونا نیشنل پارٹی ءِ سینئر رہنما واجہ ابوالحسن صاحب ہمراہداری کنگا ایں، آئی ہم گیشیں گپ تران کنیں۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام جی واجہ۔ مہربانی واجہ، تو مئے مراگش ءَ ہوار ئے، من چونکہ ما گپ تران کنگا ایں کیچ ءَ بجلی ءِ لوڈ شیڈنگ، تمپ ءَ مند ءَ گوستگیں سے چار روچ ءَ احتجاج بوگا ایں، دومی نیمگا کیسکو حکام کہ استیں ءَ پولیس اہلکارانی ہمراہی ءَ مھلوک ءِ بجلی ءِ دزی ءِ نام ءَ آئی سر مھلوک ءِ تذلیل بوگا ایں۔ تو شما چے سرپد بے کہ چونیں زیادتی گوں مھلوک کنگ بوگا ایں، یک نیمگے لین ءِ لوڈ شیڈنگ و دومی نیمگا بجلی ءِ دزی ءِ سرا مھلوک تنگ کنگ بوگا ایں؟ واجہ، ما وا اے گپ ءَ را کہ استیں ہر وھد ءَ چونائی قابل مذمتیں گپے کہ کیسکو کہ استیں مخلوق ءَ را کہ وتی بجلی ءِ بلانی حوالہ ءَ پولیس ءَ را وارنٹ و گرفتاری و پولیس ءَ را کہ استیں وتی ہمراہی ءَ زوری مخلوق ءِ وارنٹاں کن، ایشی ءَ را تو ہرچ وڑا بچارے قابل مذمتیں، اے آئینی و قانونی طریقہ ئے نہ۔ پرچہ کہ پولیس ءَ را انوالو کنگ چوناہا ما سرپد بیں، اے کہ استیں چوناہا شریں عملے نہ۔ تو آئین و قانون ہم اجازت نہ دنت کہ پولیس ءَ را بزور و برو مخلوق ءَ گوں کہ استیں مخلوق ءِ وارنٹاں بکن و آئی ءَ را آئی ءِ بلانی واجباتانی گرگ ءِ حوالہ ءَ۔ و خاص کر کہ استیں وہدے کیسکو ءِ و پدا مکران ءِ حوالہ ءَ کہ مخلوق ءِ سرا اے کہ استیں واجبات استاں یا بلانی حوالہ ءَ، ما ہر وقت ءَ اے گپ ءَ را جتا۔ شما اشکنگا واجہ؟ جی ہو، جی ہو، جی ہو سر، آواز تئی پیداک ایں۔ جی، ما ہر وقت ءَ گوشتگ کہ مکران ءَ کہ بجلی ءِ بل آں و واجبات آں کہ مخلوق ءِ سرا استاں، ایشانی حوالہ ما ہمے گپ جتگ کہ ای کہ استیں سکیں کوہنیں واجبات آں و ای ہما وقت ءَ کہ مکران ءَ انسرجنسی بوتا، ادے امن شر نہ بوتا، ای ہما وقت ءَ کہ استیں باقیات آں، واجبات آں کہ آ وقت ءَ کہ استیں ادے لا اینڈ آرڈر ءِ مسئلہ کہ جوان نہ بوتگاں، شر نہ بوتگاں، مخلوق ءَ را ای کہ استیں آہانی بل آئی ءِ لوگاں سر کت نہ کتگاں سرکار ءَ یا کیسکو ءَ۔ و پدا چرائی ءَ چی ابید کہ استیں اے ہما وقت ءِ بل آں کہ خاص کر مکران ءَ و کیچ ءَ 1997 ءَ، پدا 2007، 2007 ءَ کہ ادا سیلاب اتکا و سیلاب ءِ وجہ ءَ مخلوق ءِ ہرچی کہ آہانی کہ استیں میٹر وغیرہ بوتگ انت، آ کہ استیں چونا سیلاب ءِ وجہ ءَ مہلوک ءِ میٹر و باز و میٹر انچیں بوتگ انت کہ آ سیلاب ءَ چہ مہلوک ءِ میٹر سیلاب ءَ شتگ انت گوں و دریا، کیچ کور ءِ دریا ءَ، کیچ کور ءَ یا نہنگ ءَ آ شتگ انت کہ استیں جیونی ءَ سمندر ءَ شتگ انت، سر بوتگ انت۔ و پدا چرائی ءَ چی ابید اے کہ استیں سیلاب ءِ وجہ ءَ مخلوق کہ استیں چہ لوگاں چہ وتی ءَ زبہر بوتا، مخلوق ءِ لوگ برباد بوتگاں۔ آ تو ناصر آباد ءَ بگر تا بیا کہ استیں ادا کوشکلات و اے علاقہ ہاں۔ ای مخلوق ءِ میٹر ہما بوتگاں، بند بوتگاں، میٹر کہ استیں علاقہ برباد بوتا۔ و ای انچیں کوہنیں واجبات ءَ مخلوق ءِ سرا ہاں۔ ما اے گپ ءَ را کہ استیں گوں کیسکو ءَ، گوں سرکار ءَ، گوں انتظامیہ ءَ را وقتاً فوقتاً گوشتہ کہ باید ایں ای کوہنیں بل آ لا اینڈ آرڈر ءِ حوالہ یا کہ استیں سیلاب و ایشانی حوالہ آ باید ایں مخلوق ءِ باقیات وے اپ کنگ بہ باں۔ ای حوالہ ءَ بلکیں تی سینیٹ اسٹینڈنگ کمیٹی ءِ یک ادا تر و تابے بوتا ای علاقہ ہاں کہ آہاں ہم وتی رپورٹ ءِ توکا اے علاقہ ترتگ انت، آہاں وتی رپورٹ ءِ توکا گوشتگ کہ باید ہمیش انت کہ کوہنیں واجبات سیلاب ءِ وجہ ءَ یا لا اینڈ آرڈر ءِ حوالہ ءَ اے جنجال مخلوق ءَ را کہ اتکا، باید ہمیش انت ایشانی کہ استیں بل ویو بہ باں، معاف کنگ بہ باں۔ لیکن نوں واجہ، ما ہمے حوالہ ءَ یک مسئلہ ایش کہ اے مکران ءِ، کیچ ءِ ہوار مکران ءِ اے دگہ دمگاں وھدے کہ بجلی کیت انت تو آ ایران ءَ چہ سپلائی کنگ بوگا انت، ایران اے علاقہ، مکران علاقہ بجلی دیگا انت، تو ایران ہم فی یونٹ سستا بجلی دیگا انت۔ تو آ یونٹاں چہ حساب ءَ چہ گیش مھلوک گوشگا انت کہ مارا بل دیم دیگ بوگا انت۔ و دومی نیمگا ما اگاں سٹی، تربت سٹی ءِ گپا جنیں، اود کاروباری مردماں یا دکانداراں، آ تو بل ءَ وتی وھد ءِ سرا پیمنٹ ءَ کناں، ادائیگی ءَ کناں، تو اگاں کیسکو ءِ واپڈا حکام کہ استیں آ لوٹی منی بلنگ 100% بہ بیت، تو 100% آئی ءَ را بجلی ہم دیگی، بجلی ءِ وولٹیج کمیں، مھلوک کہ استیں آئی کاروبار متاثر ایں، تو اے چیزے کہ استیں مھلوک ءَ تنگ کاں، چیزے وت ہم آئی ءَ را دیگی ایں، کیسکو ءِ واپڈا حکام ءَ۔ واجہ، ما اے حوالہ کہ استیں گزارش منی ایش انت کہ ادا مکران ءَ کہ آہاں اے بجلی کہ سر بوگا انت، ادے مخلوق ءَ را کہ بجلی سر بوگا انت، آ چہ ایران ءَ بجلی آگا انت، بلکہ مئے گوشگ وقتاً بہ وقتاً گوں ادے کیسکو ءِ حکاماں را ہمے بوتگ کہ شما ادا اے یونٹ کہ استیں، شما کہ استیں مخلوق ءَ را اے ریٹ ءَ یونٹانی حساب ءَ کہ گرگا ئے، آ باید ہمیش انت کہ ایران ءِ بجلی ءِ یونٹانی قدر ءِ مطابق ءَ باید مکران ءِ مخلوق ءَ را چارج کنگ بہ بیت۔ منی گزارش ایش انت کہ اے کہ استیں ادے بجلی کہ ادا سر بوگا انت، آئی ءِ یونٹ ءِ ریٹ یا کہ استیں آئی ءِ قیم کہ استیں کمتر انت، لہذا مکران ءِ مخلوق ءَ را ایران ءِ مطابق ءَ کہ آ انچو کہ ایرانی گورنمنٹ پاکستان ءَ را یا مکران ءَ را بجلی کہ دیگا انت، ہما ریٹ ءَ کہ گرگا انت، مکران ءِ مخلوق ءَ گوں کہ استیں ہما چارج کنگ بہ بیت۔ و دومی یک چیزے ایش انت کہ اے وقتی کہ استیں تو مکران ءَ زورے آ 200 میگاواٹ بجلی کہ استیں سر بوگا انت۔ 100 میگاواٹ کہ استیں وائے آتی کہ استیں ایران ءَ چہ گوادر ءِ حوالہ ءَ لینا و دومی کیچ ءِ حوالہ ءَ۔ و پدا ایش انت کہ 200 میگاواٹ ءِ آ بجلی ءِ کہ گپا جناں، اے وقتی کہ استیں، بلکیں گوستگیں سال، 2 سال، 3 سال، 4 سال ءَ ادا مخلوق ءَ را لوڈ شیڈنگ ہمے وڑا انت کہ من ترا اے گپ ءَ را گوشیں کہ آتی کہ استیں مند علاقہ ءَ سجہیں روچ ءَ 4 گھنٹہ بجلی، تمپ ءَ 6، 5 گھنٹہ بجلی، ہمے وڑا کہ استیں کیچ ءِ اے دمگاں کہ استیں روچے 8 گھنٹہ بجلی، یا ہمے وڑا پنجگور و گوادر ءَ کہ استیں ہم 6 و 8 گھنٹہ بجلی، بلے آ کہ استیں بجلی ءِ کہ استیں بل کہ آگا ہاں مخلوق ءِ سرا بالکل 24 گھنٹہ گوشگاں بجلی دیگا انت، تو ہما حسابا کہ استیں مخلوق ءَ را چارج کنگا انت، تو ہنی بل آگا انت۔ کہ استیں مکران ءِ تیوگیں بجلی کہ آہگا انت 200 میگاواٹ انت، و آ مخلوق ءَ را 2 گھنٹہ یا 4 گھنٹہ یا 6 گھنٹہ 24 گھنٹہ ءِ توکا بجلی دیگا انت، تو ہنی بلانی سرا چارجاں بچار، آ ترا لگی ای گوشگاں 400 میگاواٹ بجلی گوشگاں کہ مخلوق ءَ را سر بوگا انت۔ بلانا چارے آہانی کہ استیں بلانی حسابا گوشگاں مکران ءَ 400 میگاواٹ بجلی رسگا انت۔ جبکہ تیوگیں کہ استیں ایران ءَ چی کہ استیں 200 میگاواٹ بجلی آگا انت۔ و مخلوق ءَ را کہ استیں بجلی سر بوگا انت روچے 2 گھنٹہ یا 4 گھنٹہ یا 8 گھنٹہ۔ گوشگ ایش انت کہ ای انتہائی ناانصافی گوں مئے مخلوق ءَ زیادتی۔ لہذا مخلوق گوری پوزیشن ءَ وتی کہ استیں آ بلانا دات کت نہ کنت۔ باید ہمیش انت کہ ہمینچو گھنٹہ کہ مخلوق ءَ را بجلی رسگا انت، آئی ءِ بل ہما حسابا بیت و سر بیت۔ تو ہمے حوالہ ءَ روزانہ واجہ، انچو کہ شما احتجاج کتگ ءَ گوستگیں روچا ہمے کیسکو ءِ یا پولیس ءِ غیر مناسب رویہ ءِ خلاف ءَ، چرشی ءَ پد شمئے ضلع انتظامیہ یا واپڈا حکام، ایکسین کیسکو آ گوں گپ و ترانے یا مذاکراتے یا چیزے بوتہ، چیزے لائحہ عمل کہ شما جوڑ کتہ، حکمت عملی جوڑ کتہ، دیما ایر کتگ؟ کیسکو ءِ حوالہ یا کیسکو کسے حکامانی حوالہ یا ادے ضلع انتظامیہ ءِ حوالہ ءَ ہچ چوشیں چیزے کہ استیں پیش رفتے یا مخلوق ءَ را یقین دہانی یا گپ و رپے، اے مئے اے جی کوکار و جگہ و ریلیانی باوجود ہچ نہ بوتا۔ من ترا مرچی ترا گوشاں کہ اے وقتی کہ استیں چیزے روچا بلکیں یک و دو روچا ساری کمشنر صاحب مند شتا، اودا مخلوق ءَ را گوں ہمے گوشگ بوتا کہ ما شمارا 7 8 گھنٹہ ءَ بجلی دیاں۔ بلے ایشیں کہ اودا 7 8 گھنٹہ ءِ جاگہ ءَ 2 گھنٹہ روچا، 2 گھنٹہ شپا، مرچیگیں اے ٹیما کہ من گوں تو گپاں، ہما دوئیں گھنٹہ بجلی کہ استیں تیوگیں روچا 2 گھنٹہ نہ رسی، سجیں شپا 2 گھنٹہ نہ رسی۔ ہمے پوزیشن کہ استیں تمپ ءِ گے، ہمے پوزیشن کہ استیں ایدگہ علاقہ آنی، ہچ اثرے نہ کپتا، ایشانی گوشا مورے ہم نہ وارتا گوشے گا واجہ۔ ٹھیک واجہ، باز باز منتواریں واجہ ابوالحسن صاحب، تو وت کشت مراگشا ہوار بوتن، نیشنل پارٹی سینئر رہنما۔ مڑدار چاروکاں، انچو کہ ما گپ کنگا ایں لین لوڈ شیڈنگ ءِ حوالہ یک مزنیں جنجالے مھلوک واسطہ پیش آگا ایں۔ انرجی کرائسس وتی جاگہ، بلے دومی نیمگا ما گندیں کہ I am F ءِ پریشر ءِ سببا بجلی ءِ دزی ءِ نام ءِ سرا عام مھلوک تنگ کنگ بوگا ایں۔ دومی نیمگا بازیں دمگ کہ استاں مکران ءِ، خاص طور پر بجلی ءَ زبہر آں۔ گوستگیں چار روچ ءَ ما گندیں کہ تمپ مند ءَ بجلی ءِ خلاف ءَ احتجاج کنگ بوگا ایں، چونکہ اے علاقہ بجلی چہ ایران ءَ فراہم کنگ بوگا ایں، بلے ایشی ءِ باوجود اے علاقہ بجلی ءَ چہ محروم آں، چونکہ ایران ءِ نیمگا چہ بجلی پورا کیت ایں، بلے کستال، تار یا ٹرانسفارمر و دومی نیمگا کمبانی وجہ چہ بجلی مھلوک ءَ رسگا نہ ایں۔ و سیمی نیمگا ما گندیں کہ کیسکو ءِ واپڈا حکام پدا پولیس ءِ ہمراہی ءَ مھلوک ءِ سرا تشدد کنگا ایں، بجلی ءِ دزی ءِ نام ءِ سرا ایف I R Boga ایں۔ و اے حوالہ آل پارٹیز، ایدگہ سیاسی جماعت یا سول سوسائٹی کہ استیں احتجاج کنگا ایں، بلے ما گندیں کہ ایشی سرا ہچ وڑیں پیش رفتی بوگا نہ ایں۔ گوستگیں روچا مولانا ہدایت الرحمان صاحب حق دو تحریک ءِ سربراہ آ مندا شتگا تو مھلوک ءَ ہم ہمے خدشات و تحفظات تا۔ بریک ءَ زوریں، پدا شمئے ہزمتا ساڑی بیں، گیشیں گپ و تران کنیں۔